ٺڪراٺو، رپورٽر، ٺڪراٺي ويجهو گورنمينٽ پرائمري اسڪول ڳاڙهو دڙو ۾ جشن عيد ميلاد النبي جو پروگرام منعقد ڪيو ويو، اسڪولي شاگرد شاگردياڻين حضور جي شان ۾ نعتون پڙهيون، رپورٽ موجب ٺڪراٺي ويجهو گورنمينٽ پرائمري اسڪول ڳاڙهو دڙو ۾ استاد علي حسن منگي پاران عيد ميلاد النبي جو پروگرام منعقد ڪيو، جنهن ۾ اسڪولي شاگردن شاگردياڻين تنوير احمد، ڪمال الدين مهر، مائي پروين، محمد سومر، جميله. رقيه ۽ ٻين حضرت محمد مصطفيٰ جي شان ۾ نعت شريف، مولود پڙهي استادن ۽ مهمانن کي خوب داد وصول ڪيو. پروگرام جا انتظام استاد علي حسن منگي، استاد محمد شعبان منگي جن سنڀاريا. پروگرام ۾ مهمان حافظ شاهد حسين مهر، استاد مشتاق احمد سومرو، علي محمد منگي، محمد علي ملڪ، علي نواز مهتم، شعيب حسن منگي، صحافي مير حسن منگي، علي نواز مهر، اربيلو مهتم، غلام حسين راڄڙ جن شرڪت ڪري شاگردن ۽ شاگردياڻين کي داد ڏنو. اڳواڻن جو چوڻ هو ته اسان کي پنهنجي نبي حضور جي ڏسيل واٽ ۽ سندن جي سنت تي عمل ڪرڻ گهرجي. ڪهڙي منهنجو مددگار ويٺو آ ڪايان ڪهڙي پار سڀا سڄڻ ساري سڄڻ ساري ڪندو اچي مير مٺو حشر ڏهاڙي حشر ڏهاڙي امت. تنهنجي من ۾ يا امتي يا امتي. اهڙيون ٿيو گلابي آسڻو گلن ۾. اهي بي هٽائي ڪا هستي ڪري پاس. دعا راحت آهي ڏکن ۽ ڏولن جي پرواهه نه. اچڻ اچي پاڻ بيهندو سرور. سان نعت رسول مقصود ٻڌائيندو. ان جي اچڻ سان پهلو استقبال جو نعرو نعري تڪبير نعري تڪبير. رسالت نعري پير نعري پير سرڪار ڪي آمد دلدار ڪي آمد رئوف ڪي آمد حافظ ڪمال قادري. عذرا جي خوشبو جو نمونو آ. حافظ سومر قادري جيڪو اسان کي نعت رسول مقبول. اصحابي پير نمبر.